یوٹیوب چینل ءَ ما جزیناں۔ مرشی ما گوشتا کوئی سنگتاں مخاطب بیاں، سنگتاں اگر کوئی سوال جواب ہستیں چینل ءَ تو ہمائی اش کناں اور کوشش کناں کہ دومی ویڈیو ہمانی جواب دیاں۔ مرشی لائیو وقتوں سنگت شاکل کمنٹ کنے، اگر کہ سنگتے کسے آن لائن ہستیں، وتی تاثراں اظہار کنے۔ ما علی گل بگٹی، ضلع ڈیرہ بگٹی اش، تحصیل سوئی اش، شر مخاطباں۔ بلوچی میوزک مئے دیری ایں، کہنیں بلوچی ساز، زیمر اور شاعری ہمیں مئے کلچر ءِ حصہ آں، خاص کر رند و لاشار ءِ جنگانی شعر اور آہانی رومانوی شاعری، مست توکلی ءِ رومانوی شاعری اور جوانسال بگٹی ءِ صوفیانہ شاعری، جام درک ءِ عشق معشوقی شاعری اور خاص کر شہ مرید ءِ و ہانی ءِ شہ سچائیں محبت ءِ باز دردناکیں قصہ اور ہمائی چکا شہ مرید ءِ باز دردناکیں شاعری اور بیبرگ رند ءِ بہادری ءِ، جنگجوئی ءِ اور رومانوی عشق معشوقی ءِ شاعری مار باز پسند آں، مئے دل ءَ باز قریب آں۔ ما باز سرتائیں، باز پسند کناں، باز کہنیں مئے بلوچی رسم و رواجاں اور آہی ءِ مئے ادب استیں۔ ادب ءَ ما ذوق داروں۔ بلوچی مئے تاریخ لکھی ءَ بازی نہ، زیادہ تر مارودی تاریخ بلوچی شاعری اندرا ملگیں۔ تو بلوچی شاعری ءَ مئے تاریخ ءِ اور ما تاں داش بلوچ قوم آختا، ایران ءَ سرا اتکا، عراق اش درختا، حلب ءَ شدگاں، شام ءِ شہرے مزن مشہوریں حلب۔ تو ہموداش اگدے ہمودی لوکل بادشاہاں اور طاقتاں نندگا نشتگاں۔ بلوچ قوم ءَ اے شے لازمی استا کہ متفقہ ہر ہندے یک لڈ دیا شدا، سجویں قبیلہ زیادہ تر لڈ دیا شدا، مزن مائیگریشن کہ ہزاراں تعداد۔ تو گڑا ہموداش چپ درکتا تو ایران آختو پیدا، خراسان، یہ وقتا زیادہ تر ایران ہے، چی ہے، افغانستان ہے۔ خراسان لفا نشتا۔ کافی سال خراسان ءَ گزارتے، لیکن خراسان ءَ اشی گزارا بیت بلوچ قوم ءَ نہ بیت، کارک بلوچ یک بہاگیں قومے ءَ، مالداریں قومے ءَ۔ لیکن خراسان باز ساڑتا، اشی مالانی واسطہ باز مضر اثرات ایر بیتگاں، رحم نیا، چراگاہ نیا، تو ساڑتی بازا، برف باری بازا، بلوچ قوم ءَ مشورہ کتا کہ نی ما خراسان اش لڈوں۔ خراسان لڈ دوشتش، آختگاں مئے ہندوستان ءَ پیدا، اے وقت ایشی ءَ ہندوستان کوتش۔ یک مشترکہ ملکے ہندوستان۔ زیادہ تر مکران سائیڈ ءَ ہندوستان ءَ پیدگاں۔ درائے بولان دگا سبی ءَ تک آختگاں، کچی میدان ءَ اور گڑتو قبضہ کتش، تئی گنداوا، ڈاڈر، بولان، سجویں بلوچستان پھیل جیتگاں۔ ہمے دی پیشی آبادی استا، ہما محکوم کتش، اے حاکم بیتگاں۔ بلوچ قوم یک طاقتوریں قومے ءَ، میر چاکر خان رند سردارا اور میر گوہرام خان لاشاری سردارا۔ دو باز طاقتوریں سردار تاں۔ تو اشانی طاقتا، مشترکہ طاقتا، اے سجویں بلوچستان قبضہ کتش، وتی بادشاہی قائم کتش۔ پدا بے بختی بیتش، آپتی مڑتگاں، وتی انا پرستی چکا۔ زیادہ تر انا پرستی ما گوشت کنیں، کوئی خاصیں وجہ چنیا۔ وتی انا پرستی ءَ، رامین، ریحان، دوئیناں یک مادن تاشتگاں، یک مائی ءِ چکا عاشق بیتگاں، موچی جنکے ءَ۔ رنداں گوشتگ ریحان مادن سری بیتا، رامین لاشاری ءَ نہ مندا، رامین گوہرام خان بچا۔ تو ہمے اش رندا گوہرام ناراض، سوری، کہ رامین ناراض بیتا، واپس شدا، دگا گوہر ءِ مائی گوہر جتنی ءَ، ہمائی ءَ مزائیں مال مویشی ءَ، مزائیں مال والا ءَ، آ چاکر ءِ باہوٹ ءَ۔ تو گڑا اشی ءَ دی ما زہر گوہر ءِ ہرائیں چکا کشتا، ڈاچی ہر اتاں، آنی چکاں ڈاچی آنی، ہما کشتگاں۔ تو میر چاکر روشے چرانا آختا گوہرا ور۔ دیتی کہ ڈاچی شیر ڈاچیانی مایگاں شنزگایاں۔ پول کتی کہ چے وجہ ایں، شئیں شیر منگا مایگاں نافگاں چرگایاں، شئیں چکتاں دیاں۔ تو گڈ گوہرا لکھتا ٹا، گوہرا منگا گوشتا کہ شئیں ہر مرتگاں، بیمار بیتگاں، ادا چھپتگ تش بیکاریں ریم، زہریلیں یک ریمے رستا ہما چھپتا شئیں ہر مرتگاں۔ چاکر اشتا اے مئے علاقائی نشتگیں ہندے۔ اچھا، دومی گوشتی چی رستراں وارتگاں۔ مزاراں یا گرکاں وغیرہ منگی نہ وارتگاں۔ میر چاکر گوشتا منگا نہ، اے یک مئے علاقہ اے، ما ادا نشتو کڑو بیتگوں۔ ادا نہ رسترے نہ کہ منی زہریلیں ریمے است، چے وجہ ایں؟ ما جتا شت دڑکو داتا پول کوئی جتا من داشتی سی۔ اے رامین لاشاری آختا اور مئے ہر کشت بیتی۔ ہمے ٹوکا گوں میر چاکر زہر گتا۔ ہمے رندا جنگ شروع بیتا۔ لمبائیں تفصیل ایں جنگ ءِ، تفصیل دفعہ مروا بڑا نیانی۔ تو گڈ مئے بلوچ کمزور بیتا، آپتی مرتگاں اور مرتگاں، بادشاہی ختم بیتا۔ لڈ دیش، میر چاکر شد نشتا اوکاڑا، ضلع اوکاڑا دفعہ علاقہ ستگرا۔ شاید شدوتین، شدوتین مقبرہ استنی، قلعہ استنی۔ سیوی قلعہ ما چردوں، سیوی قلعہ کچو نی، اور ستگرا والا قلعہ استنی، ما پکو ایں، اینٹاں جدی، پکو ایں، سلاہ جدی ایں۔ تو بلوچ یک مزائیں تاریخے، ہمے لفا شعر و شاعری بیتا۔ ہما ہی جنگانی اور عشق معشوقیانی ہمے دورانا مرید اور ہانی اپتیا سانگ اتاں، میر چاکرا شاہیں سانگ بھورتا۔ طاقت دی، ہانی بڑتی، قبضہ کتی، کوئی بھی طریقہ ڈس دی۔ ظاہر ایں، ہما دورا سردارانی طاقت جزگا اور آج تک جزگا۔ تو ہانی میر چاکرا گور شدا اور مریدش پل جیتا، مرید ہمے رندا دیوانہ بیتا۔ شدا سعودی عربا حج کتی، شعر گوشتگتی، ہانی ناما۔ 33 سال ہمودا سعودی عربا بیتا۔ 33 سال رندا گوشتی ماندا بیتا۔ 55 گوشتی شعر گوشتگاں، 30 سال ہمودا جالو 55 شعر گوشتگاں۔ گڈا او کھیراں زرتگاں، ہانی تی ہیرتیں دروشماں۔ ہانی اب ماندا بیتا۔ گڈ گڑتھا سیویا، فقیراں پجیا۔ نشان رودیا رند کنگا تھا۔ شیا دختو نشان رودی کدا۔ شیا سری گج جدا گج کوان، ہما بھورے تی۔ دومی چکی دی گج کوان بھورے تی۔ گڈ یک کشتا کہ مرید والا لوہیں گج کوانا بیرے۔ لوہیں کمان۔ آرتش میں لوہیں کمان۔ سڑتی آیا، خراب آ، شدی تو گریتا کہ تا نوح نبیاں ترا مینتا، شیری تگڑداں کتگے، چورواں شنگیتگے، کسائیں چورواں ترا استعمال کدا۔ کہ تا یک شوقینیں شے تے۔ گڈ آئی ہمنگا کدا کہ ہما گج کمان، مرید والا، ودی والا گج کمانا جو تیر جدتی، سئے تیر جدی، سئے تیر یا آندا منخت نشانہ۔ ہمے اش رندا رنداں سوچتا دی مرید علاوہ دومی کس بیت نوی۔ حالانکہ حلیہ بگڑتی دی پیرا پجار ڈولا نیا۔ گڑ ہانی ءَ گور مردمے دیم داتا شاک سنی اللہ گوش نشکو نشان چے کدا۔ ہانی اشتک بروان ار مئی دست تر تو دک مانخت دی ہما نشان نہیں۔ اگر واقعی ہما نشان بیت تو گڑ مرید ہیں۔ گڑ شاندی تا واقعی بروانا نشانی نہیں۔ اتفاق کیا مئی بروانا نشانی۔ لیکن اتفاق ہے۔ تو پجارتش گڑ چاکرا گوشتا کنی ہانی تر بشکیں۔ ہانی داتئی یک کمرہ اندرا واردگتش، لیکن مرید اشتک ہانی نی متئی ڈولا نیا۔ نی درمان جنوکیں رختگاں، چم ریفلیں پیر بیتگاں، نشت کڑو بیت نواں، دستاں دوئیں کھونڈاں دیاں۔ ہانی متئی ڈولا نیا۔ گڈ ہموداش مرید درک تاشتی بگا چہ توڈا اے برتئی۔ یک توڈا اے چڑتو شودا۔ مرید گار بیتا، گڑتو نیاختا، گڑتو اٹھو مرتا دیا۔ ہانی پدا میرا مرتا، گڑو چو جنگ باز بیتا، رند اللہ شر ہے، نیٹ چاکرا لڈ دا، سیوی اشتو داتی، ستگرا شدا۔ لہذا مرشی مجالس دیا۔ معذرت منا رنگی اختگا۔ خیر، مرشی مجالس بیگا میں بلوچ ہے، برواں، مئے شعر و شاعری برواں، مئے تاریخ برواں۔ اگر تئیں کوئی سوالے ہستیں، مرید بلیدی مئے باز پسندیدہ ایں گلوکارے آ۔ بلوچستان ءَ من فرسٹ نمبر سمجھائیں، یک نمبر۔ بالکل اشی پایا ایں پدا گلوکار نیاختا، ہمیش پیشا دنیا۔ مرید بلیدی ءَ اے شعر جہدگاں، شعر گوشتگاں، شعر سدا بہار بیتگاں۔ ہمیش پیشا چند مردمان کھاختگاں، صرف چند مردمان۔ رندے تاریخی شعر، شاعری، جام درک ءِ شاعری، جوان سال بگٹی ءِ شاعری، مست توکلی ءِ شاعری، چند مردمان کھاختگاں، عام مردم، عام بلوچاں تک پجی نیتاں۔ چہ مرید بلیدی ءَ وتی آواز ءَ گوں ہمے شعر گوشتگاں، تو ہر بلوچ ءَ گوش گزار بیتگاں، ہر بلوچ ءَ تک پجتگاں۔ آئی ءِ آواز باز سدا بہاریں آوازے۔ تو گڑا اگر تو یک مہربانی یے مئے عطا شاد مرحوم ءَ ہستیں، آ باز دانشوریں شاعرے آ، مئے بلوچ ءِ تاریخی شخصیتے آ۔ ہمائی ءَ پروموٹ کتا مئے بلوچ شاعری، مرید بلیدی اسٹوڈیو لوٹائیں تئی، آئی ءَ عزت داتی اور آئی ءَ شعر گوشائیں تئی، پی ٹی وی ءِ پلیٹ فارم سرا، ریڈیو بولان ءِ پلیٹ فارم سرا، ریڈیو پاکستان ءِ۔ تو ایشی ءَ پروموٹ کتا مئے بلوچی شاعری۔ مرید بلیدی آواز پھیلائیں تئی سجویں بلوچستان ءَ، بلوچستان چہ سجویں دنیا ءَ رند یک بلوچے راہ ایں۔ دبئی ءَ، سعودی عرب ءَ، خلیجی ممالکاں یا یورپ ءَ، امریکہ ءَ رند یک بلوچے راہ ایں۔ مرید بلیدی آں لازمی اشکو۔ اگر آئی ءَ شعور اور آئی ءَ وتی قومی ثقافت ءِ، کلچر ءِ شعور اور محبت است ایں، مرید بلیدی لازمی اشکو۔ ما وا مرید بلیدی ءِ مزنیں فین آں۔ سنگے تو اشکن نہ کھانی۔ باز لطف اندوز بیانی۔ حالانکہ شعر و شاعری باز پنجابی شاعری ایں، سرائیکی شاعری ایں، اردو شاعری ایں، لیکن مرید بلیدی ءِ آواز ءِ یک وہدی یک سحر ایں، جادو ایں۔ جیسے کہ محمد رفیع ءِ آواز ءَ، لتا منگیشکر ءِ آواز ءَ انڈیا دفعہ۔ ہمیشانی آواز ءَ یک وہدی جادو یا، لیکن مرید بلیدی ءِ آواز ءَ یک وہدی جدائیں جادو ہے۔ ہمیشاں کم نہ سمجھائیں ما۔ لہذا بلوچی یک محدودیں زبانے، ہمیں وجہ ایشی مرید بلیدی ہمختر پروموٹ نہ بیتا کہ محمد رفیع بیتا یا لتا منگیشکر بیتا، ہمیں ہمختر زیادہ پروموٹ بیتا دنیا لیول چکا۔ مرید بلیدی ہمیں ہمختر لیول چکا نہ شتا۔ وجہ ہمیشہ کہ بلوچ دنیا دفعہ کسان یک تعداد ہے اور مرید بلیدی آواز اور ایشی زبان محدودیں یک قومے پوہ بھی ہیں۔ ہمیں وجہ یا گانا شتا ایشی آواز ہمختر باز وشا۔ تو ما ہمیشہ زیادہ سمجھانی۔ باز، باز وشیں آواز ہے۔ اشکنگ ءَ سرور کئے۔ باقی بچل یک سازیگرے ہمیں گوستا، اللہ جنت الفردوس نصیب کتی۔ ہمیں یہ ساز، معذرت، من دوبارہ رنگ سنگتاں معذرت، دوبارہ۔ خیر، کاری سازیگر اور آواز، اے جوڑیا بلوچ قوم ءِ منورنجن، آئی انٹرٹینمنٹ کدی۔ اگر ہمیں جوڑی نہ بیتیں، بلوچ مئے پیشی ڈاڈا شاید ہمختر انجوائمنٹ کو نو، انٹرٹینمنٹ بیت نہ بیتنا۔ کرے کہ اردو آنی سمجھنے آخ، بلوچی چونیں نڑ سرا علاوہ دومی منی آواز نیست کہ آ اشکوس، آ لطف اندوز بیتنا، وتی تاریخ ءَ شوق بیتنا۔ مرید بلیدی آنی مزن ٹائم پاسی کنا تا۔ اللہ جنت الفردوس نصیب کتی۔ سنگتاں مرشی استاد مختر کافی ہیں۔ اگر شاہ پسند ہیں تو ما ادھر لائیو بھی آؤں تو انشاءاللہ کوشش کنوں کہ روزانہ کم باز مجالس کنوں۔ اللہ شر خوش کت۔ باز مہربانی۔ سنگتاں باز مہربانی، من شر اجازت لوٹاں۔ باز مہربانی۔